حيدرآباد ۾ عالمي بئنڪ جي وفد جو سيڊا آفيس ۾ اعليٰ سطحي اجلاس ٿيو آهي. عالمي بئنڪ جي وفد کي سيڊا عملدارن ۽ ڪنسلٽنٽس سوات پراجيڪٽ بابت بريفنگ ڏني. اجلاس ۾ اڪرم ڪيلان جي بحالي جي منصوبي تي بريفنگ ڏني وئي. سوات پراجيڪٽ ۾ ڪوٽڙي بئراج کان نڪرندڙ اڪرم واهه جي بحالي به ڪئي ويندي. اهم خبر آهي اوهان سان شيئر ڪري رهيا آهيون حيدرآباد ۾ عالمي بئنڪ جي وفد جو سيڊا آفيس ۾ اعليٰ سطحي اجلاس. عالمي بئنڪ جي وفد کي سيڊا عملدارن ۽ ڪنسلٽنٽس سوات پراجيڪٽ بابت بريفنگ ڏني آهي. اجلاس ۾ اڪرم ڪئنال جي بحالي جي منصوبي تي بريفنگ ڏني وئي. سوات پراجيڪٽ ۾ ڪوٽڙي بئراج کان نڪرندڙ اڪرم ڪئنال جي بحالي تي بريفنگ ڏني وئي آهي. اهم خبر آهي اوهان سان شيئر ڪري رهيا آهيون حيدرآباد ۾ عالمي بئنڪ جي وفد جو سيڊا آفيس ۾ اعليٰ سطحي اجلاس ٿيو آهي. هڪ ڀيرو ٻيهر اوهان کي آگاهه ڪيون پيا، بريڪنگ نيوز آهي، حيدرآباد ۾ عالمي بئنڪ جي وفد جو سيڊا آفيس ۾ اعليٰ سطحي اجلاس ٿيو، عالمي بئنڪ جي وفد کي سيڊا عملدارن ۽ ڪنسلٽنٽس سوات پراجيڪٽ بابت بريفنگ ڏني آهي، تفصيل معلوم ڪنداسين حيدرآباد مان آواز نيوز جي رپورٽر نصير چنا کان، جي نصير ڪهڙا تفصيل آهن اجلاس جي حوالي سان آگاهه ڪجو. جي بلڪل حيدرآباد ۾ عالمي بئنڪ جي وفد سيڊا آفيس ۾ اعليٰ سطحي اجلاس ڪيو آهي جنهن ۾ سواٽ پراجيڪٽ جو ڊائريڪٽر آهي Jamal Mangan, M D SIDA Pritam Das, عالمي بئنڪ جي ڊپٽي ٽاسڪ ٽيم ليڊر آهي فرينچ ٽو ۽ ٻين شرڪت ڪئي آهي. اجلاس ۾ اڪرم واهه ڪئنال جي بحالي جي منصوبن تي بريفنگ ڏني وئي آهي جڏهن ته عالمي وفد کي سيڊا عملدارن ۽ ڪنسلٽنٽ سواٽ پراجيڪٽ بابت آگاهي پڻ ڏني وئي آهي. پراجيڪٽ ۾ ڪوٽڙي بئراج کان نڪرندڙ اڪرم ڪئنال جي جيڪا بحالي آهي اها شامل آهي ۽ ان تي ڳالهه ٻولهه ڪئي پئي وڃي. جي. ٺيڪ آهي اوهان جي مهرباني نصير اپڊيٽ ڪرڻ جي لاء.